सामने में हूने बैठा बैठा मौलवी खाना तवज्जो रखा है भाई और कई दफा मैं मुख्तलिफ तनाज़ुर अर्ज कर
مگر کچھ ایسی حقیقت ہوتی ہیں جڑیاں لازوال اور لافانی جتنے دفعہ پڑھو انہاں دی تاثیر بدھی ہے گھٹ گھٹ اکھو تا عرض کر کہ جیہ بندہ بسم اللہ کہ صرف انہاں دا دل ہے یا پورے مجمع دا دل ہے پورے مجمع دا دل ہے تھکاوٹ ختم ہو محسوس ہو سی بھائی یہ ہوں بیٹھے ہو مولا علی حاضر جواب ختم حاضر جواب کا لفظ سنو سارے معاشرے چ کچھ بندے ہوندے انہاں دی مثال دتی ہوئی ہے بڑا حاضر جواب یعنی کوئی گال کرو فوراً جواب دے سے اور بڑا خوبصورت سوچے سے جواب واسطے ٹائم نہ منگ سے ازل تو ابد تک مولا علی تے حاضر جواب ہو بہو علی دی حاضر جواب دی دوار ہے واہ واہ سبحان اللہ علی دا پوترا تہاڈا چوتھا امام نا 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 اس واسطے تہاڈے کول نعرہ مروایا تے تو توجہ دا دا جملہ تو میں ہوں کیا حاضر جواب کہندے اوتے ختم ہے مولا علی دی حاضر جواب دی وارث کون ہے سارا امام ہے چہارم چوتھا امام ہن پوری توجہ کرو تے میں تو اپ کو چوتھے امام دے حاضر جواب دے سبحان اللہ ایک جلوہ ہاں ہاں تے ایسا جلوہ پوری زندگی لطف سبحان اللہ موڈ ہے جناب سارے بات میں مسائب نہیں ہے فضا ہے چونکہ گال کیو جی چھاتی ہے ایتھا نا سن کے دے مومن رومن مگر گریا نہیں کرنا گال فضیلت شہر شام میں بابے دی شہادت دے بعد کون ہے چوتھا زہرا قید دی حالت بازار شام توجہ رکھا بھائی کافر تو زنجیر کڑی ہے میں زہری کہہ دیا دنیا زیور پا کے دنیا زیور پا کے گانے پا کے واہ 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 دلہن بن کے پڑے چوتھے امام دے سامنے ہائے کیڑی شہر دلہن بن کے آئی ہے بولو کیا بن کے آئی ہے سدھی ہے دلہن دکھے سکے سکے واہ وار صحیح کیا وار زیورا دکھے سکے دے سکے زیورا یا گان دنیا بان کے سج کے سمر کے آئے آئے واہ واہ پوری سبھائی نال پوری رانائی نال دلہن بن کے نو عروس بن کے کڑی بن کے کمار بن کے تواڈے چوتھے امام دے سامنے حسینہ جمیلہ بن کے دنیا ادنی فلانا دنیا دا ہن سمجھ آئیے دنیا دلہن دے روپ وچ کمار دے شکل وچ دنیا چوتھے امام دے سامنے تواڈے چوتھے امام بے نیازی نال اکھے دنیا اے میں تے جان جان جنا اے ریاست ہے تشیع دا مرکز ہے عراق دے شیعہ ایران دے شیعہ ایتھاں لکھنؤ دے شیعہ ایتھاں بہرائن دے شیعہ ایتھاں جزائر دے شیعہ ایتھاں بنگال دے شیعہ ایتھاں بہار دے شیعہ ایتھاں
बंबई दे शिया खैरपुर तवज्जो रखा है, कलकत्ते दे खैरपुर, हैदराबाद दक्कन दे खैरपुर, मद्रास दे बैठे हो चलो चलो, लखनऊ दे शिया जेड़ा मरकज है खैरपुर, मैं तो को खैरपुर दिया इन्नी शमसी तलसा तक कम से कम हफ्ता चाहिए दे सर वास्ते, मैं तो को तोहफा दे बना चाहना दुनिया कुवार बन के चौथे इमाम दे सामने बाजार शाम में चाहिए इमाम सजादा दे दुनिया हां दुनिया क्यों आई है दुनिया दिए मैं दुल्हन बन के आई हूं मैं कुवार बन के आई हूं मैं को कबूल कर जा मैं तेरीया कायदा कड़ियां जंजीर फौरन लवा दे सा चौथे इमाम बेनियाजी आला दे निकल जा तेरे को नहीं पता दादे दी तलाक याफ्ता नाल पोतरे दा बेटा पोतरे बदनसीब
ਜਿਹੜੇ ਲੈ ਕੈਦੀ ਦਰਬਾਰੇ ਯਜ਼ੀਦ ਚ ਗਏ ਨਾ ਯਜ਼ੀਦ ਨੇ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਜੋ ਨਜ਼ਾਰੇ ਤਾਂ ਕਿ ਮੈਂ ਰੋਗ ਹੋਵੇ ਉਹ ਨਕਾਰਸੀ ਨੇ ਖੜ ਕੇ ਤੇ ਚੋ ਮਾਰੀ ਬਹੁਤ ਦੂਰ ਤੱਕ ਨਜ਼ਾਰਾ ਆਵਾ ਯਜ਼ੀਦ ਦੇ ਲੜਕੇ ਤੁਹਾਡੇ ਚੌਥੇ ਇਮਾਮ ਨੂੰ ਆਖੇ ਇਹ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਨਜ਼ਾਰਾ ਮੈਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਤੁਸਾਂ ਜਵਾ ਦਿਓ ਮੇਰਾ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਮੈਨੇ ਬਾਬੇ ਦਾ ਤਾਂ ਇਹ ਨਜ਼ਾਰਾ ਹੈ ਇਹ ਤੁਹਾਡਾ ਬਾਬਾ ਹੀ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਦੁਨੀਆ ਦਾ ਕੋਈ ਉਸ ਦਾ ਨਜ਼ਾਰਾ ਤਾਂ ਉਹ ਦੱਸੋ ਯਜ਼ੀਦ ਦੇ ਲੜਕੇ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਜੋ ਉਦੋਂ ਆਜ਼ਾਨ ਦਾ ਟਾਈਮ ਪਰ ਫੌਰਨ ਮੌਜੇ ਦਾ ਅੱਲਾਹ ਵਾ ਪਰ ਫਰਮਾਇਆ ਉਹ ਤੁਹਾਰਾ ਨਕਾਰਾ ਥਾ ਇਹ ਹਮਾਰਾ آزان جنہاں دے خاندان تے شہید دا نغارا ہے ان جیسا کون ہے بھائی بھائی علی دا خل علی دا خل علی دا نت پندرہ جماعتی الاول اٹھتری دوجی دفعہ مجسم ہو ਜਿਹੜੀ ਤਸਵੀਰ ਚ ਹੁਸੈਨ ਦੇ ਵੇੜੇ ਚ ਉਸ ਤਸਵੀਰ ਦਾ ਨਾਮ ਹੈ ਸੈਯਦ ਸਾਜਦੀ ਜ਼ੈਨ ਉਲ ਆਬਦੀ ਸਜਾਦ ਜਿਹੇ ਸਜਦੇ ਕਹਿੰਦੇ پوری زندگی دے سجدے ایک پاسے کربلا تو شام تک پوری زندگی دے سجدے ایک پاسے کربلا تو شام تک تے سجدے زین العابدین عبادت کرن والے خدا گواہ ساری حجتاں مصروف سجدہ رہی ساری حجتاں عابد مگر ازل تو ابد سید الساجدین تے زین العابدین صرف حسین دا مہاری تے بیمار شاباش ایک مہاری دوجہ بیمار تے بیماری ایسا جڑا 40 سال خون دوں گا بندہ تدا میں مسلسل پانی نہیں ہو سکتا اللہ جانے کتنے درد تے دکھ دکھ تے کی ہو جائے زخم لگے ہوئے ہیں جگر تے جو 40 سال راتی روتی روتی تے وقت ایو لفظ آدھے دنیا تو ٹر گئے بابا میں تے کو رومن دہا دہا کافی وقت ہو گئے میں اور کافی ٹائم ہو گئے میں کوئی تاریخ دی اور آپ گردانی کرنے آتے حلفیہ قسمیہ گال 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 بتاؤ رہے چھوٹا جیڑا تاریخ نال دلچسپی رکھن والا آدمی تاریخ دان تو میں آگ نہیں سکتا اپنے آپ کو میں اس قابل تاریخ نال مانوسیت تاریخ نال وابستگی رکھن والا میں 30 سالاں دی تحقیق کی انیک
ਇਹ ਫੈਸਲਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਜੋ ਕਦਮ ਬਿਮਾਰ ਹੋ پہلی روایت ہے کہ اللہ دی طرف سے چوتھا امام پنجویں امام دے بلکہ امامت دے نور دا امین وقت دا امام امین نور امامت اللہ نے خود بیماری تاری کیونکہ مریض کو جہاد ہو رہا ہے مریض ہو سن میدان ایک پہلی روایت ہے جو اللہ مریض کی ہے تاکہ منصب امامت معاف امام کے بغیر کائنات بے کار کائنات کو سنبھالن اللہ اللہ چوتھے امام کے لمحات بیماری کا دوسری روایت ہے سات محرم کو بیمار پانی بند ہے فرات کے کنارے تو قیام دیکھتے سر چکا کے باب حسین کے سامنے آ گیا بابا ساڈے سفر کا انجام کیا فرمے میرے دل پر چھے ایک میں حل کرنے سے زدے دوچا پرچا تنیا پھوپیاں کی سہارا شاید جائے مجھے مگوں پیچھا بیٹھو میرے اشارہ نہیں دے سکے پاس لگے بس یہ لے پھوپیاں تے شام دا لفظ تاریخ لیے بس سجاد اتنا مریض ہوئے جو پوری زندگی ہی کو لفظ دھرے اشام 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 لوگوں کو خوشام کھا گئے جتنی فوج کربلا آئی ہے نا شام کی کوفہ کی مخالف فوج فوج یزید کہ دو محرم کربلا کٹھی ہونی شروع ہوئی نو محرم کے دوپہر تک پورا لشکر شام جمع ہوا کربلا یزیدی فوج کا جڑا آخری جرنیل آخری کربلا یزیدی فوج کا جرنیل فوج کے دست لے لے او شمر بے حساب یہ نو محرم کے تین چھلے تو بعد آئے کربلا اگو گھوڑے تو بیٹھے پچھو ہی دلش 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 ٹپے کربلا تے آ جائے پہلے اپنے خیمے نیچے اپنی فوج بت میدان وچ لشکر وچ گھوڑے بدھے تے وقت وقت غریب بندی اپنا کر رہی تھی اپنی فوج دے سپاہیاں کو دے اپنی فوج دے بعد وچ ویس ویس پہلے ذرا گھوڑا تے چڑھ کے حسین دے خیمے دے چکر کٹے بڑی اوڈیو بندہ
अल्लाह हर गैरतमंद को गैरत के दुख तो माफ तारे खादी इना घोड़ा दिया बागा चाह के हुसैन के खैमन का चक्कर कटे उसले अब्बास ते सज्जाद इकट्ठे वखरे खैमे बैठे घोड़ा दे टापन दी आवाज सुनी ने फौरन तलवारों पे नियाम करके खड़े अल्लाह तलवार अखी सामने ते बदल बन गए मैं दुआ देना अमरान भाई को वक्त देना
ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਦੁੱਖ ਇੱਕ ਪਾਸੇ ਹਾਏ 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 ਸ਼ਾਮੀਆਂ ਜਿਹੜਾ ਸ਼ਾਮ ਦਾ ਸਫ਼ਰ ਪਤਾ ਵੇ ਸਫ਼ਰ ਕਿਤਨੇ 1600 ਕੀ ਕਿਵੇਂ ਕਰਵਾਇਆ ਨੇ ਹੱਥਾਂ 'ਚ ਕੜੀਆਂ ਪਾਣੀਆਂ دنیا دے شیا اولا اتھاں کے تسکین محسوس کرے میں جاندا اتھاں کیڑی کیڑی شیا بڑی شخصیت بن چکی کتاب دسے خیر پور موجود اسی علماء دے روزانہ سن دے کربلا تو شام تک تواڈے چوتھے امام کو ہی کتا پوایا ہے میں 15-20 سال توک دا وزن تلاش کی تے ساری پھلوے ڈاکٹر ذاکر حسین فاروقی دا انہاں شہید یادن کتاب وچ لکھیا ہے جے تو پوایا نے اوندا وزن دو مان ہے اے دا بدلی تو کئی کربلا تو شاہد جنگلی اوشت والے چوتھے امام کو سوار کیتا رسیاں نال نہیں لوہے کے زنجیراں نال اٹھ کے شکم دے تلو امام دے پیر بابا خدا گواہ ہے گرمی مری آئی لوہے دے زنجیر تپتے آئے سرکار دے قدماں جو خون خدا گواہ سرکار دے پیر اتنے سرخ ہوئے دے نا اپنے خون کتھے جو قافلہ رک دا او شہر دے لوگ آ کے پچھدے کہتے اے نالائن کتھوں بنائی پر میں نے نالائن نہیں میرے پیر تے میرے خون دی کچھ فاصلہ اٹھتے بلا کے کرائے
ਚੱਲ ਕਿਹੜਾ ਤਰੀਕਾ ਤੂੰ ਜਦ ਤਰੀਕਾ ਕੈ ਕਿਵੇਂ ਲੈ ਉਛ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਆਏ ਤੁਹਾਡੇ ਮਹਾਰੀ ਇਮਾਮ ਨੂੰ ਯਦੀ ਦੀ ਫੌਜ ਲੜੇ ਇਮਾਮ ਆ ਦੇ ਹੁਣ ਮੈਂ ਕਿਵੇਂ ਟੁਰਾਂ ਇਹ ਲੈ ਇਰਾ ਦੇ ਤੇ ਆਰਾਮ ਨਾਲ ਨਹੀਂ ਟੁਰਨਾ ਸਾ ਘੋੜਾ ਵੀ ਵਾਗਾ ਚੰਦੇ ਆਏ ਤੇ ਸਾਡੇ ਘੋੜਾ ਦੇ ਕੋ ਭੜਕਾ जंगली उसके बला के कुछ सफर 1600 मील अपने घोड़ा दे अगू भजा दौड़ा के गुजारे आ रहे मिंबर दी कसम है तीजी केड़ी हालत 1600 मील के सफर जिथा शामी अंदर दिल आता तोड़े चौथे इमाम दी कण ते 17 लिख दे है ये 17 लिखा चंडू किस्म दे कलम इस्तेमाल करे ने ਕਈਓ ਜੇ ਜ਼ਾਲਮਾ ਤੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਕਣ ਤੇ ਕਾਦੀਆਂ ਨਾਲ ਕਾਦੀਆਂ ਨੇ ਲਗਦੇ ਆਏ ਖੂਨ ਦੇ ਫੁਆਰੇ ਨਿਕਲਦੇ ਹੈ ਹੁਸੈਨ ਦੇ ਸੀਨੇ ਦੇ ਸਮਾਨ ਵਾਲੀ ਦੀ ਵਾਰ ਵਾਰ ਗਾਦੀ ਤੇ ਸੱਤ ਦੇ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਦੀ ਚਾਚਾ ਗਾਦੀ पहले नाल लिख खुदा गवाह मेरे बदन के मासाम खड़े मेरी जबान बंद की बैठी है हिम्मत नहीं थी ये लब रखा जब तालियां ना लिया कलमा वाले शामिल थक बंदे आए उनके गैर आंधे आए ये रे दे ना दी चुचुआ हुसैन का सारा परेशान ਸਿਰਫ ਮਰਦਾਂ ਦੀ ਕਣਕ ਸੰਗਰਾ ਲਿਖੇ ਨਾ ਨਿਭਵਨਿਆ ਕਾਛੀ ਮੰਨ